Alhamdulillah allazi nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa nu'minu bihi wa natawakkalu alayhi wa na'udhu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina man yahdihillahu fala mudilla lahu wa man yudlilhu fala hadiya lahu wa nashhadu an la ilaha illallah wahdahu la sharika lahu ونشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الأمور كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الصلاة ونسكي ومحياي ومماتي لله رب العالمين وقال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن ينال التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين وعن ابن عمر رضي الله تعالى عنه قال أقام رسول الله صلى الله عليه وسلم بالمدينة 10 سنين يزحي كل سنة فقال النبي صلى الله عليه وسلم من وجد السعة لأن يزحي فلم يزحي فلا يهزر مصلانا وقال النبي صلى الله عليه وسلم يا أيها الناس إن على كل أهل بيت في كل عام أضحية اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم اغفر لنا ذنوبنا اللهم اغفر لنا ذنوبنا ووسع لنا في دارنا وبارك لنا فيما رزقتنا اللهم انا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من البخل والجبن ونعوذ بك من العجز والكسل ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال اللهم اغفر لنا ولوالدينا
ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا إنك مجيب الدعوات برحمتك يا أرحم الراحمين اللهم اشف مرضانا يا شافي الأمراض اللهم اذهب هرنا وبردنا ومرزنا يا شافي الأمراض اذهب البأس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم ارحم حالنا وارحم عيالنا واحفظ أموالنا وارحم أولادنا اللهم آتنا خير الدنيا وخير يوم الآخرة واصرف عنا شر الدنيا وشر يوم الآخرة آمين يا رب العالمين معزز ومكرم سامعين حضرات الله تعالى سكنت بشمار حمد التاريخ مداح السنة يمي الله تعالى أن أجد طويل مدد بعد أسبيع سمخنك موقع عطا كور يكبنس ات پنس درس اندر یت مکرم تو محترم جای اندر انشاء اللہ تعالی سن فضل احسان مومنن ال جمع کر تو چھ کر تمن جائن پر جمع ای مقدس چ آسن یمن ہند احترام لازم چ آسن قابل احترام چ تم لوک ای مسجدن ہند رخ چ کرن یمن مسجدن سے دل معلق چ آسن یمن مسجدن ہند محبت آسن یمن مسجدن مز روزن سوتن دلن سکون تو اطمینان عطا گسن یمن دل گر کام مز انسان آسن باوجود دل مسجد کن آور آسن یہ مبارک کت سمکھ بی پروردگار پنہ فضل و عطا ست یت مبارک مجلس اندر جمعہ کس موقع پہ اللہ تعالی یژن اس ہمیشہ رتن مجلسن اندر اور یور باہمی ملاقات کرن تو یژن قال اللہ وما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم وان تو بوزن ات پہ اوسن سون دنیا تی آباد امی ست کرن اللہ تعالی سون آخرت تی آباد سانن معاملات کرن پانے پروردگار شنوائی سروجن سانن معاملن ہند کفیل تو ذمہ دار ہمیشہ اللہ تعالیٰ کرن اس پہ حال رحم یپر پکو تپر کرن حفاظت انتظام یتس آسو تتس کرن اللہ تعالیٰ رحم کرم اہتمام سانہ خاطر یہ در دربار حضرت اللہ امی کی طلبگار خواہ تو مطمئنی اس ربس پنہ ساری امید وابست تھون امی وابستگی سچ اس اللہ تعالیٰ سن محبت اس پہ کن چیز خود محبت گون تو سن سان دلن مز پروردگار سن یل بند تھی محبت پروردگار سن اللہ تعالیٰ پانے امس بند سن محبت تھون بلکہ حدیثن اندر فرشتن اندر تعلان کرن یہ بند میں ٹوٹ یہ تھی ہوں تھی ٹوٹ گو اللہ تعالیٰ سن فرشت امس بندس ٹوٹ تھون یپ یہ نیر اپ اہتمام آن فرشتن ہند اہند رتل اہند خیر و عافیت اہند ہر شر نش بچن اس لیے اللہ تعالیٰ کن شکر کرن کہ اس سمکھاون ان مجلسن اندر حمد ثنا پتہ درود سلام برزاد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اس ساری مسلمان مشرق پہ مغربس تام شمال پہ جنوبس تام پانوان بائی بائی قرار دیت اللہ تعالیٰ ہاں سے پیغمبر فرمو اللہ تعالیٰ سن پیغمبر فرمو انما المسلمون اخوة مسلمان چھ پانوان بائی بائی المسلم اخ المسلم اخ مسلمان چھ بیس مسلمان اس بوئی کوئی رشتہ دل قائم کرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم ات رشتس ہیکن اس نش کان تے چٹت دور کرت یہ رشتہ مستحکم بناون خاطر گسو ساری آسن ہمیشہ کوشش اندر اس گسن زہن تے اخ رشتس اندر دراڑ تراونش کوشش کرن بلکہ اگر کن ساتن کن معاملس پہ اس باہمی اختلاف گس مسلمانن کن مسلس پہ چاہے سو گھریلو آسے چاہے سو معاشرتی آسے
چاہے سُہ تجارتی آسہِ چاہے سُہ دینی مسلہٕ کانٛہہ آسہِ یَتھ پٮ۪ٹھ اَسہِ کُنہِ قٕسمُک اِختِلاف گوٚو یا بِگاڑ گوٚو مومِنَن ہُنٛد طٔریٖقہٕ کار چھِ یِم چھِنہٕ مُنافِقانہٕ رٔبِس اختیار کَرُن کینٛہہ بلکہِ چھِ یِم مومِنانہٕ رٔبِس اختیار کٔرِتھ باہمی نزدیٖک یِنٕچ ہر کانٛہہ مُمکِن کوٗشِش کَرٕنۍ تَوَے چھُ اللہ تعالیٰ تہِ یِمَن پانہٕ ؤنۍ مَوَدت تہٕ محبتُکَن دِلَس اَندَر تیوٗتاہ زیادٕ احتِمام تھاوان کہِ یِمَن چھُنہٕ مُسلمانَس مُسلمان سُنٛد دۄکھ تہٕ غم برداش گژھان یہِ ٲسِنۍ کُنہِ تہِ علاقُک یہِ ٲسِنۍ کُنہِ تہِ مُلکُک یہِ ٲسِنۍ کُنہِ تہِ طرفُک یہِ ٲسِنۍ شہرُک یا گامُک یہِ چھُنہٕ اَتھ اَندَر تمیٖز کَران لۄکٹُک تہٕ بَڑیُک بلکہِ چھُ أمِس ذہنَس اَندَر یِہوٚے آسان اِنَّ اَکرَمَکُم عِنْدَ اللّٰہِ اَتْقَاکُم اللہ تعالیٰ ہَس نزدیٖک چھُ اَسہِ منٛز سُے بہتر پروردِگارَس چھُ سُے پَسنٛد یُس اَسہِ منٛز تقوا کار تہٕ پرہیزگار آسہِ در دربارِ حضرتِ اللہ گوٚو سانہِ زندگی ہُنٛد یُس شیوا چھُ سانہِ زندگی ہُنٛد یُس اسلوب گژھِ آسُن سانہِ زندگی یُس یُس طٔریٖقہٕ کار گژھِ آسُن سانہِ زندگی ہُنٛد یُس شعار گژھِ آسُن سُہ گژھِ آسُن تقوا یوٚتام نہٕ أسۍ تقوا کار آسو توٚتام تہٕ سانہِ عملہٕ کمزور رایہِ گاہ تہٕ ضایہِ أسۍ چھِ تقوہٕکِس بُنیادَس پٮ۪ٹھٕے اللہ تعالیٰ ہَس سۭتۍ محبتُک اِظہار ہٮ۪کان کٔرِتھ اگر نہٕ اَسہِ تقوا آسہِ سون ہر کانٛہہ دعوا توٚتام اَپُز تَوَے کوٚر رسول رحمتہ صلی اللہ علیہ وسلمو صحابہ کِبارن بیان المسلم اخ المسلم لا یظلمہ ولا یحقرہ ولا یخذلہ مسلمان چھُ مسلمانس بوے یِنہٕ أمِس سۭتۍ زانٛہہ تُہۍ ظُلُم وَرتٲیِو کُنہِ اعتبار گژھِ نہٕ مُسلمان بیٚیِس مُسلمانَس ظُلُم کَرُن کَتھِ رٔنۍ کاروبار رٔنۍ تِجارتہٕ رٔنۍ معاملاتو رٔنۍ باقٕے اصوٗل ضوابطو رٔنۍ یہِ گژھِ نہٕ أمِس ظُلُم کَرُن وَلا یَحقِرُہُ نہ گژھِ اَکھ مُسلمان بیٚیِس مُسلمانَس فقیٖر تہٕ ذٔلیٖل زانُن اَتھ چھُ وَنان آمُت کَرنہٕ أسۍ چھِنہٕ حقیٖر أسۍ بَنٲے اللہ تعالیٰ ہَن عظمت وٲلۍ اَسہِ چھُ اللہ تعالیٰ ہَن وٮ۪کار بخوٗشمُت اِسلامکہِ برکت أسۍ چھِ اِسلام زانان أسۍ چھِ اِسلام اَنان أسۍ چھِ اِسلامَس پٮ۪ٹھ عمل پیرا أسۍ چھِ مُسلمان أسۍ چھِ مومِن اَمہِ اعتبار چھِ أسۍ اللہ تعالیٰ ہَن بَنٲومٕتۍ عزت وٲلۍ کیٛازِ رۄبٕے چھُ فرماوُن اگر عزت چھُ سُہ اللہ تعالیٰ ہَس کیُتھ بیٚیہِ چھُ عزت رسول رحمت صلی اللہ علیہ وسلمَس کیُتھ بیٚیہِ چھُ عزت مومِنَن کیُتھ تہٕ اللہ تعالیٰ ہَن کوٚر سیوٚدُے گۄڈنِکِس نمبرَس پٮ۪ٹھ اگرَے عزتُک احترامُکَن یۄس وَنو حقدار سُہ چھُ پانَے پَروَردِگار تٔمِس پَتہٕ اَگرَے عزت وٮ۪کار اَسہِ بخشُن پَزِ سُہ پَزِ پَتہٕ بخشُن رسول رحمتَس صلی اللہ علیہ وسلمَس تَمہِ پَتہٕ یُس عزت وٮ۪کارُک قدرُک تحریٖمُک تقریٖمُکَن حقدار تہٕ طلبگار چھُ سُہ گوٚو مومِن گوٚو مومِنَس کٔرۍ اللہ تعالیٰ ہَن کٔرۍ واریاہَن جایَن تعریٖف اَمہِ اعتبارٕ کہِ یہِ چھُ میون بَندٕ ایٖمان تھاوَن وول اَسہِ أمۍ سُنٛد احترام چھُ اَسہِ أکِس اَتھ پٮ۪ٹھ لٲزِم تہٕ مَٹہِ آز چھِ عظیٖم تٔریٖن دۄہ چَلان یِمَن عظیٖم تٔریٖن دۄہَن مُتعلِق چھُ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرماوان ٲسۍ تِم صحابہ کِبارَن تربیت کَران کہِ یِم چھِ عظمت وٲلۍ دۄہ یِمَن أسۍ ذِلہِ ہِجِکۍ دۄہ وَنان چھِ یَتھ اَندَر حَجُک اہتمام سَپدان چھُ آز ٲسۍ آسان لَچھِ بٔدۍ لوٗکھ اَردُ کِس سَر زٔمیٖنَس پٮ۪ٹھ مَکَے مُکَرَمَس اَندَر کعبہ شریٖفَس أنٛدۍ أنٛدۍ طواف کَران گَتھ کَران خۄداے سٕنٛدِ بَندگان پَروانَن ہِنٛدۍ پٲٹھۍ ٲسۍ نَژان آسان اَتھ کعبَت اللہَس مگر بَدقٕسمٔتی پٔتمیو اَکیو دۄیو ؤریو کینٛژو ؤریو پٮ۪ٹھ گٔے حالات تَمہِ قٕسمٕکۍ کہِ اَتہِ چھُ وٕنکٮ۪س کَم احتِمام مُسلمانَن ہِنٛدِ حَجُک آسان بہرحال یِم چھِ حَجِکۍ دۄہ یِم چھِ عظیٖم تٔریٖن دۄہ یِم چھِ تِم دۄہ یِمَن منٛز اللہ تعالیٰ ہَن یومہِ عرفہ تھوٚمُت چھُ عرفَس مُتعلِق فرمو رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم یہِ چھُ سُہ دۄہ اَمہِ دۄہ چھُ اللہ تعالیٰ عام مغفرتُک اعلان کَران مُسلمانَن ہِنٛدِ خٲطرٕ خاص کَر تِمَن لوٗکَن ہِنٛدِ خٲطرٕ یِم حَجہِ بیت اللہ ہَس گٔمٕتۍ آسن عام مغفرتُک اعلان گٔژھِو یُس یوٚت آو أمِس کوٚر پَروَردِگارَن مغفرت بلکہِ حدیٖث مُبارکَس منٛز فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚمِس حج مقبوٗل یا مبروٗر گوٚو حج مقبوٗل ییٚمِس گوٚو تٔمِس چھُ فِرِشتہٕ سوزان پَروَردِگار اَمہِ پَتہٕ چھُس شان تھاپھ تھاپھ دِوان مَٹہِ مَٹہِ دِوان دَپان چھُس اللہ تعالیٰ ہَن کوٚرُے مغفرت وۄنۍ چھُکھ ژٕ وٕنکٮ۪س تیُتھُے یُس ژٕ ماجہِ زامُت اوسُکھ یعنی کہِ اللہ تعالیٰ چھُ أمِس گۄڈنِکہِ پٮ۪ٹھ ٲخرَس تام أزکِس دَمَس تام سٲری گۄناہ معاف کَران گوٚو تَوَے فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اَتھ موقعَس پٮ۪ٹھ چھُ اللہ تعالیٰ
عام مغفرتک اعلان کرن توے او صحابہ کبار احتمامی عبادت تیوتہ کرن تیوتہ کرن کیا صحابہ سنن اس چن باقی صحابن عبادت فرما برداری اخ اللہ تعالی سندس یادس اندر دین صحابن کوش نہیں تیز اسیم احتمامی عبادت کرن نوچل کرن ذکر اذکار کرن تلاوت کلام اللہ کرن نفلن ہن احتمام کرن رات راتن اندر بیداری ہن احتمام کرن فرض نماز ہن احتمام کرن طویل زیچ نماز پڑن ربس دعاہن ہن احتمام ربس نی دربار کرن یہ اس تمن ہن اصول ام پت فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم یت ذل حج کس یمن گوڑنے کن دہن دہن من جس دہیم دوش چو سو چو یوم نہر یوم نہر گو قربانی ہن دو یوم نہر اس مطلب فرمو اللہ تعالی ہن پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم حسل لربک وانہر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس کریم اللہ تعالی حسن خاطر تی نماز قائم تی روزو نماز احتمام کرن بیر کریم قربانی اللہ تعالی سندس دربار اندر حسل لربک وانہر بیجاش رب فرمان قرآن مقدس اندر پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم وعبد ربک حتی یعطیک الیقین اللہ تعالی سنس کر تو تک تام عبادت یو تک تام توی کیا حقیقی حکم لبیک کرو سکو اللہ تعالی سن حکم یہ ہوتا یو دنیا تراؤن خطر تو تک تام یو تک تام توی حکم واج بسانی طرف کیوں تائی چھو ون یو دنیا تراؤن یہ چھتے رخصت گسن ملاقات چھو با حضرت اللہ جل شان ہو کرن او تک تام یہ مت یہ جا چھ لمحات تا یہ نو یہ ساری لمحات گزوئے زیوتے اللہ تعالی سنس عبادت اس نے اطاعت اس اندر عبادت اس اندر چھ بڑھ بار عبادت اطاعت اللہ تعالی ہن مقرر کرم سچی یہ کہ اخ مسلمان کر پروردگار سنس ناوس پہ پروردگار سنس رضا خاطر شکر قربانی اللہ تعالی سن رضا خاطر اللہ تعالی چھ قران مقدس اندر فرماون اس چھ پرت کن امت خاطر پرت کن امت خاطر قربانی ہند خاطر قربان گاہ مقرر کرم تاکہ مسلمان انن اللہ تعالی سے نمن چار پائی نمن حل حال کر یمن پٹ پڑن اللہ تعالی سن نام تے یمن کرن ذبح اللہ تعالی سن دربار اس اندر یہ اللہ تعالی سن حکم قران مقدس اس اندر رب فرماو کہ اس بنو پرت کنی کوئی خاطر قربان کرن خاطر قربان تاکہ قربان گا تاکہ یم کر اللہ تعالی سنجن یمن حل حال کرمیت چار وائن انن ان پترن سبا اللہ تعالی سنج رضا خاطر اللہ تعالی سنج رضا خاطر کر نیمن زبا تو ان پت پڑ نیمن اللہ تعالی سن ناو ان پت کر نیمن زبا گو یکر اللہ تعالی ہن بیان پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم تو چھ اللہ تعالی قران مقدس صدر فرما یوزن مومنن ہن طریق کار چھ زندگی اندر یوس یم اوصاف یہن چھ یمزن بہترین ضوابط اصول یہن چھ یم چھ ہمیشہ اللہ تعالی سنجن حکمن تابع دوری تو فرما برداری کرن رب فرماون بند میون بند ام سن یوس اصول چھ میں متعلق ام سن یوس نظریہ چھ میں متعلق ام سن یوس سوچ میں متعلق سو چھ یہ کہ ان الصلاتی و نسکی و محیایا و مماتی للہ العالمین امش دلس اندر ام درج ایمان آسن یش تمن ربا یست بن نماز پڑھ یست میون سجدہ آس یہ سجدہ صرف خالص چاہے خاطر ان الصلاتی و نسکی سشتن میان قربانی سشن میان قربانی یست بزا قربانی کر یست بزا قربانی دم یدم بس صرف صرف خالص چانی یوت خاطر بے دم نکاس ان الصلاتی و نسکی و محیایا یم لال زندگی ہند لمحات چ میں رب عطا کیتن یا یلی میں موت ہی و من مادی للہ رب العالمین سور است رب العالمین سند خاطر یس میون معبود برحق چو یس واقعی طور میں معبود حقیقی چو اہنے خاطر شم سری لمحات میون نماز میون قربانی میون زندہ روزن میون مرن و مسلمان سن یس اصل اصول ضابط چو یہ چھ امی اعتبار عہد پیمان کرن اللہ تعالی سے کہ ربا یہ چھ وعدہ
بند سپدم ٹے سیت کہ یہ زندگی مز عبادت اطاعت فرما برداری اعتبار سب دے یہ سب دے صرف چانی یو خود ات مز اس دو امکان شریف تو کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم لعنت من لوکن من ذبح لغیر اللہ اگر ذات کانس قربانی کان جانور قربان کر یا ذبح کرن یہ کرن لغیر اللہ یعنی کہ اللہ تعالی ہس وروئی بے کان راضی کرن خاطر بے کنی چوکٹس پٹ یا دروازس پٹ گو وی بے کنی عمارتس برہ کن گو وی بے کنی حضرت یا سنرس نزدیک گو وی ان پت دپن یہ راضی کرن خاطر چھس بہ یہ ذبح کرن چاہے سکیا جاس لکھ کھوت لکھٹ جانور یا باڑی کھوت بڑ جانور لعنت کر رسول کریم صلی اللہ علیہ وسلم تم شخص یہ می شخصن گئے ذبح کر مگر کرن لگائی اللہ مسلمان چن زہ پن جانور اللہ تعالی سن دتم سی نعمت ذبح کرن یہ کر ذبح مگر کر صرف اللہ تعالی سن رضا خود احمد عاشم شریک کا یہ وان نے یہ کر میں یوں نہ یہ کر میں یہ نہ یہ کر میں صرف اللہ تعالی سن رضا حاصل کرنے خاطر دعوی کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم اس یہ جن طریق مبارک اس پن زندگی اندر اس نے عرض کر کہ دہم ذلحجہ اور اللہ تعالی مقرر یوم النہر یوم النہر کو قربانی ہند دو ات متعلق فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم اللہ تعالی چھن ات یوم النہر کے دو اللہ تعالی چھن کہیں کہ عمل زیادہ ڈوٹ پسند اللہ تعالی چھن کہیں کہ عمل زیادہ ڈوٹ پسند سوائے کہ اندہ کرے اللہ تعالی سن بند جانور ذبح اللہ تعالی سن رضا خاطر تو ساری کو بڑ عمل اگر یوم النہر اس پر چھ سکو یوم النہر دہم ذلحج دہم ذلحج اس متعلق چھ نبی علیہ الصلوۃ والسلام سن یہ فرمان کہ اندہ چھن کہیں کہ عمل پروردگار اس پسند زیادہ یہ تا زیادہ تمس کیا پسند چھ اندہ قربانی کرن اللہ تعالی سن دربار حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ فرماون اقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالمدینہ روج رسول کریم صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ اس اندر عشر سنین زہن ورین میری تمہیں ہجرت کو ہجرت بات یہ زندگی تمہیں مدینہ شریف میں گزور تا چھو حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ گواہی تارن میں کیا وچ یہ زہی کل سنہ نبی علیہ السلام پر پریتر ویری پریتر ویری یہ نیومی نہر اس پیٹن عید اندس موقع اس پیٹن یا اس ونم یوزن آج چونن عید اضحا امی کس دو اس پیٹن کر پریتر ویری قربانی رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو تیر چھو مسلمان یک زلیج کس اک دہیمس تاریخ اس پیٹ یم کرن احتمام قربانی یم کرن اللہ تعالی سن یہ حکم انن بروئی اسی بروئی عمل یہ سنت مبارک کہ سنت چھو نبی علیہ الصلوۃ والسلام ہند یا علماء کرامن سنت مؤکدہ تاکیدی سنت یہ ذبح کرن اللہ تعالی سنی واقعہ اندر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابن من وجد ساعتا لان یزہی فلم یزہی فلا یحضر مصلانا مسلمانو یس تاہیمز یہ موقع لبی امس اللہ تعالی یوتا موقع دیئے امس کرے اللہ تعالی یہ تا تمنگری عطا یوتا موقع کرے ساتا کی یہ ہے کہ ہاں اللہ تعالی سنی واجمز قربانی کرے اخ جانور امیر انتت ہے کیا قربان کرے مگر کرن بلا وجہ بلا عذر کرن قربانی فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ نماز عید خاطر گو امس کیا وجہ چھ یہ کامی خاطر پڑی ہم نماز عید جب چھو مانا نیرن امی کچ نشن جب سیو چھ ضروری نماز عید یہ امی صاحب اس قربانی آس کر یہ صاحب جانور قربان کر اللہ تعالیٰ سن بیتے اندر کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو 20 حدیث مبارک اسمان من کان لہو ساعتا فلم یزہی فلا یقربن مصلانا امس اللہ تعالیٰ نے موقع عطا کر یہ کہا قربانی کر ایز جس موقع سبیت یہ کیا اللہ تعالیٰ سن یہ حکم بجا انت یہ کیا یہ سنت موقع دا پس پوٹ عملائی تاپنائیت مگر قرون قربان انن کنی وجہ قربان فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فلا یقربن مصلانا یم یہ عیدگاہ نزدیک تھے آگ گویو یہ عید پت پڑ ایسی نماز
أمس كور منا رسول رحمة الله صلى الله عليه وسلم يوم عيد عيد غاس نزدك مسلمان شيء عيد غاس تاكل يوم كشر عيد غاس نزدك بلکہ چھ 20 حدیث مبارکس من رسول کریم صلی اللہ علیہ وسلم عرفات کس میدانس اندر اعلان کرمت لوکن من کورک اعلان یا ایوہ الناس ای ساروی لوکو یمیت عرفات کس میدانس مد موجود چھو ان علا کل اہل بیت فی کل آمن ازہیہ تہ مجھ پریت کن گرس گرکس زٹس ذمہ داری پریت وری آربانی کر پریت وری آربانی کر یہ تاکید وچت کور علماء کرامو اتس یہ مسل مستمبت امی مزن یہ مسل اخذ کہ نبی علیہ الصلوۃ والسلام سن یہ تاکید وچت فی اکس شخص لازمن تو لازمن فی گھر والس لازمن قربانی کریں اگرچہ امس یہ کن سات قرضس پہ پی ان تاز قرض گھ سن اس یہ نقید والد یہ کٹن ازکس دورس اندر اس گرس من واڈروب بنا دکاندار گھن تمس دپان ہتھ دم یس پلائی ووڈ دمو ٹھے پوس مگر بہ دم قسطن من ٹورن قسطن من پانچن قسطن من رتس من دون رتن من چین رتن من یا ہرد وس میں مال ان شاء اللہ اللہ تعالیٰ برکت دسمت باغس ان شاء اللہ مے وس مال توت تم پلسم تم سات والے سوری نخ گو گرکم چیز امس امس واشنگ مشین ان امس گاڑی ان قرضس پہ تلن امس بائک ان قرضس پہ تلن امس بچس لیپ ٹاپ ان یہ آج قرضس پہ ازکس زمانس من تلن گو گھریلو اخراجات خاطر یل ازکس دورس اندر اخ مسلمان قرض ہک برداشت کرت امس امید آسن کہ مے کر اللہ تعالیٰ برکت باغ اعتبار تجارت اعتبار یا بس ملازم رتوار تروس بہ کھا یہ رقم ام پہ وارس بہ نکھ تو فرم علماء کرامو کہ ام سات اکس مسلمان ذمہ داری یہ کہ اگر یہ قرض تلنس قابل آم پہ بس نکھ یہ ان ونکس قرض مگر قربانی کریں تاز رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یہ من قربانی کر سم عین عید گاہ نماز پڑھنے خاطر بیس حدیث من فرمو سم عین عید گاہ نزدیک تہ نماز نزدیک تہ مہ گژھن امس کس مقصد یہ آج عید گاہ نزدیک نہ تیل چل امس عید تہ کہین عید ہند مان گو خوشی خوشی امس تیل یل یہ قربانی کر یہ تاکید قربانی متعلق ون مسل یہ کہ اس صاحب قربانی کر امس کیا معاملات آسن اللہ تعالیٰ قرآن کریم اللہ تعالیٰ اصل چیز امہ تہذ قربانی نش نہ تمس جانور سن ماز ضرورت اللہ تعالیٰ نہ ام سن خون ضرورت یہ ماز کت کھیو تھی یہ کت بغرو تھی یہ کت کرو ذخیر تھی یہ کت بھرو تھی آنچار ات کت بنو رشت تھی یہ اللہ تعالیٰ مقصد آ مختلف ات مختلف لکھ مختلف طریقوں پہ پیش کر اللہ تعالیٰ قرآن مقدس مزہ واضح فرما لام اللہ ولا دما ولا کینام تقوام مل کم اصل چیز یہ پروردگارس اگر تہ نش قربانی مز چیز ضرورت سہ نہ امس ماز ضرورت نہ جانور سن خون ضرورت اگر کھانا چیز ضرورت سہ اللہ تعالیٰ تہ نش یت ضرورت کہ تھی تقوا کار آن تھی قربانی کرو تہ گھ دلس مز یت خوشی آن تھی گھو خوشی ست پھلن تو پھولن آن تہد چہرے گھن منور آن خوشی ست کہ آج سے اللہ تعالیٰ سن سنت اللہ تعالیٰ سن سہ حکم بجا ان حکم کائنات ربن کرو حضرت ابراہیم علی نبینا السلات وسلام پنس پھسند عرج مندس متعلق کہ یہ کرن تو ذبح مگر سہ ونس خوابس اندر ڈائریکٹ ون حضرت جبریل آو نش وحی خوابس کڑا ابراہیم علیہ السلام خبر کم مانے تگا خواب وچم کیا پتہ چھ کیا چھ یہ صحیح کیا چھ غلط کیا چھ مگر یہ ام پنس بچس تہ یہ خواب ون دس مان بچہ مان گوبری یا بنیا انی ارا فی المنام انی ازبہ
میانہ بچہ میانہ ٹاٹ گوبی ژے چھیا پتہ بوچھس خواب وچھن پچ میں کیا چھو دو پٹ بسد خوابس من وچھن بت زبح کرن اللہ تعالی سند رضا خاطر نچو دوس امن نبی تک متقی پرہیزگار دیندار جاندار ایماندار ہر مانس من سنجید انسان فہمیدگی تھون وول تدبر تھون وول ربس پہ ایمان تھون وول مول سن مقام تو مرتب در نظر تھون وول امس مول سن مقام پتا میون مول یہ تھد مقام نبی یہ سال کر یہ وچ خواب یہ خواب آس خالی از مانے ام ون مول دس یا ابتی تمر امان باب یہ حکم چی رب کرن تی کر زی ستجدنی ان شاء اللہ من الصابرین لبہ ہن پن بچ ان شاء اللہ صبر کرن والوں مز بہ کرن چھڑ چھڑ چان شاگی تل چان ات تلوار تل چانس ات مارنس تل ذبح کرنس تل کرن چور نیچو نڑن زنن تہ حرکت کین خیال تھی زیر انداز یہ رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو یہ تقوا یہ صورت حال یہ کیفیت گھس اکس مسلمانس آسن عیز دہ قربانی کرنے وز اس ربن فرمو مے چھ ضرورت کہ تہ کیا کھیو یہ ماز یا کھیو تہ کیا دیو یہ ہمسائے یا تہ دیو کھین تہ کیا بوگرو یا بوگرو تہ کیا چھ وات کرن مے چھ ضرورت البتہ رسول کریم صلی اللہ علیہ وسلم ہچنو اہ چیزس اس ذبح کور اسے ون چونکہ آن ماز واری زیادہ ات کرو تود ترین حصن اندر بوگر پن تھو خیال پنہ گھر تھو خیال گھر تھو اڑہانا ہمسائے رشتہ دار دوست احباب ات اندر ان دزو اڑہانا غریب غربا مسکین وت مسافر محتاج مجبور ان دزو اڑہانا اکہ بری کور رسول کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کبار فرم فرموکن ازک وری کرزو کام اس تہ ذبح کرو اس تہ قربانی کرو یہ قربانی تھو تریم دہ علاوہ قربانی ہند ماز گھر مز یہ بوگرزو سوری صحابہ کر تی تم عمل کر تم سن پٹ چال باس تم سن پٹ چال باس تت فرمان نبی ات عمل باقی طور دل جان تم پن سر مبارک دن نبی علیہ الصلوۃ والسلام سندین قادر مبارکن تل دورت تمو تھو امہ وری بالکل کور تم سوری یہ یس یہ خرچ یہ کیا تھا یمو ماس قربانی اعتبار پن گھر مز یہ تھونے یمو تریم دہ علاوہ موجود اخ پانس بے کر کوش بوگران کیا ذات ہم نے کھی پہ دن ون آس نمن یت گرس کھین سوز کر ون آس نو وات گرس کھین سوز ون ہوس اوتر آمت دور کم تام ملک آمت سفیر یور یتن بسن اتمس مزہ ٹینٹس مزن سوزو یمو کور امہ وری سوری خرچ پوری طور یل نو وری ووت صحاب کردارو کر یتھے تمو ذبح کور جانور کر ذبح قربانی کرکن یمو ان چربی یہ تھوک موجود ات بنو تیل کمہ خاطر چانگن ہند خاطر اس بست ات بنو مشکیز ات بنو مشکیز اس جانور ہند اندر ات بنو پن یہ تم لگان ضرورت یہ سا مختلف چیز وون خاطر یا بناو خاطر بیل کور ماز یہ ہکنو اڑو ہکنو سٹھا ماز گھر یہ ہکنو کی صحاب یہ شکایت ہے درخت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ آئے رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت عمرہ بنت عبد الرحمن رضی اللہ تعالی عنہ ات حدیث مبارکس روایت کرن تم فرماو نہ فرمو عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ یہ وقت آو درخت رسول کریم صلی اللہ علیہ وسلم عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوکن کیا حظ گو یہ تھوڑی ماز موجود یہ کیا حظ گو یہ بنائی یہس بستن بنائے مشکیز یہ چربی موجود دون یہ کر پگہ چانگن مز استعمال رسول کریم صلی اللہ علیہ وسلم گئی تھوڑا ششتر ہمس یہ کیا تم آئی یہ کت سمجھ ام سات ہمو فرمو یہ تہ کیا وان مے تہج کت سمجھ ہتہ تہ فرمو نا پرس یتھے تہ قربان کرو تریو دہ علاوہ تھزو نن گھر مز قربانی ہند ماز موجود اس بوگر سوری پرس تریم دہ اس نا شامس کت گھر مز
کھنہ خاطر کن چیز ماز مز ام ذبح ماز مز ام قربانی ہند ماز مز نہ یوس لکن عدلی بدلی گو کیا چمت یمو لوگ جمع تھون فرم رسول کریم صلی اللہ علیہ وسلم فکلوا وتخروا وتصدقوا مسلمانو تو کھیو پانس تو یہ ذخیر کریو یا تو یہ صدقہ کریو لوکن مز بوزر ایت تو اجازت بنیاد یہ ساتھ باجا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس فرمود صحابن کہ یہ شکی نبرم لوک یور آمدن مکہ شریف تجارت کے اعتبار میں رود خادشی کی یہ سے قربانی کریو تو میں وات نہیں تمن نبری من دوستن تام یم نبر پیٹ سانس یت علاقہ اس مت آمد تجارت کے غرض تمو چ کھیم دت من مادان اندر تمن نش مہ وات نش شاید قربانی ماز تہ مروز لالچ یہ اوتی کھمو میون اوت امی اعتبار اوت تناظرس اندر تو خرچو جو ماس تریو دو علاو تھیزو نکے تہی بوگرو یتمن تام تی وو کی ماس پرس وان چ یوز بیٹ تہی چ اجازت تو کھیو تو یہ بوگرو تو یہ موجود ذخیر تہی چ تہی پانس تام گو جویز چ اخ مسلمان ہے کہ ماس ویریس تے قربانی ہن موجود تھے اگر امس تاگی پرزورو کرو کوئی اعتبار اگر امس تاگی پرزورو کرو اعتبار یہ کہ موجود ہے جائز شو اگر اجازت رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت جابر فرماون فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلو وتزودو کیو اور تھئی تو کیو اور تھئی تو موجود ہے تو بھی اس حدیث مبارک میں مسلم شریف کے کلو وتزودو وتخری وتخرو کیو اور تھئی تو یا تو گوزرائی تو یہ تو خوش گیسو یہ چھو تو اجازت گو یہ قربانی ماز حقو اس ارت تھائید آج چھ پریچ آسن آج چھ باز زرد پوٹ میاں سے یہ بڑھ صندوقی آسن یہ منہ فیز کسو چھ ماز رہتوادن روز ارت اس حقو تھائید مگر یہ تو خیال ہمسائیس ووتا امز حق کنن سن رشتدار چھ تمن ووتا حق کنن من تو نا ہمسائیل مز دمریوت ہمسائیل ہند حق خیال کی یمزن اس زانو یا یمن سے جس الیک سلیک چھو یا یمزن تھائی دی میارک چھو کہ یمن سوزو نانا احتز گشن میارس اندر تبدیلی ین کے رب فرماون رب فرماون قرآن مقدس مز لائن ینال اللہ لہو مہا ولا دماؤہا ولا کی ینال ہو تقوی منکم نچ میں یہ ہند ماں ضرورت نچ یہ ہند خون ضرورت میں چھ تون تقوی ضرورت تقوی اس مز چھ خیال تاؤن یہ ہمسائے چھ لڑ امس تی دماؤ وہ چھ دور امس تی دماؤ وہ چھ رشتہ دار یچس امس تی دماؤ وہ رشتہ دار چھ دور امس تی سوزو البتہ حالات تی گسن در نظر تاؤن کہ اگر کوئی علاقس مز گسن سوچ سانس بچس یا ماز پھول نن والس تکلیف وات ازک حالات تھو در نظر تیل منگو تمن معذرت اس پوس تھومت تہند خاطر دلس مز اس رائے وات نا واؤ مگر ہک نہ وات نیت وجہ دے حالات کہ اس تقوی چھ اہم معاملہ تقوی چھ یتس روب اس نش یس یہ چھاڑن تقوی کھاہات طلبگار چھ پروردگار اس نشن گئی یم گئی یم کیا چیز وان چھ وچھن یم ساتن اس ذبح کرو ذبح کے سلسلس اندر یہ جانور کیوت گسا سو یہ جانور کیوت کو فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم جانور کو صحابہ کبار و عرض حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماون زہن نبی صلی اللہ علیہ وسلم بکب شین املحین فرائتو وازیم قدمہو علا سفاہیما یسمی و یکبرو فزبہہما بیدی میں وچ پنیو چشمو سوچ محمد عربی صلی اللہ علیہ وسلم زدوم آنن تربیہ دوم گو اتھ چھ مسلمان تیل تعلیم یل تہ قربانی انیو یہ گژھ تربیہ آسن یہ گژھ خوبصورت آسن فرمو صحابہ کبارو اس وچھ پنیو چشمو یل یل پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم قربانی کر یہ کر تمو بڑ خوبصورت جانور انوک دم انوکھن
مگر زانب پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم ہر ویری زز قربانی کر زز قربانی کر ام پت فرمو کھن اس وچ پنیو چشمو یم اس خوبصورت یم اس فربیا ام پت تو قدم مبارک رسول کریم صلی اللہ علیہ والہ وسلم یمن یت کسے گردن پٹ ام پت وے حق پنیو دشت مبارک سٹن شاخ ام پت کرک زبا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمان یلے زبا کر او یلے اس قربانی اس کر مس آلو کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ یوری اندر کڑ شاخ اج کنی پٹ پھاش بس اندر شاخ کرن بس تیز کرن یہ بس کنی پٹ تیز کرن پت اس قدم مبارک تھون گردن پٹ امی جانور اس تھپ اس کرنا ور ان پت اس اس آلو عیال تے اچھی آسن ان پت اس پنج دشت مبارک سج نبی علیہ الصلوۃ والسلام ذبح کرن جانور گو تو کر انداز ایک کدہ سننا چنیر اخ چ یکی جانور گس خوبصورت اس دویم گو یکی یعنی جانور ذبح کرون اس کے ساری مسلمانن یہ ذبح کر رو طریق معلوم اس اخ ذریعہ چ اس اندر کرون پنے ات ذبح اس عادت اس انہن بیا کرایہ اس پٹ انہن مول انہن تم دمو رات پہ تورا منا چھن تا حال حال چ جویل چ یہ مست تا کہ یہ مست معلوم اس مگر اس کے تراو یہ سننا اس کے ہچو نہ یہ سننا مسلمان تاکید یہ گھر ہر کن تھن مالک بانا اس خاص کر عبادت کر یہ گھر پنہ ات سرز پنہ ات سر ابراہیم علی نبینا صلات و سلام ظاہری طور ذبح حضرت اسماعیل علیہ السلام پہ رب سند یہ وعدہ کہ تم دہندس موی مقدس سے تکلیف واد نا یہ رب سند یسن سہ گو الگ سوال مگر یہ وچو ابراہیم علیہ السلام لوج پنس بچس گردن شراخ پنے ات نبی علیہ الصلوۃ والسلام یہ ذبح کر یہ کور پنے ات بلکہ فرمو گرچن مستورات شراخ دین تیز کر تمو دس تیز کر تم روز کھڑا ام پت فرمو یو سمی پڑھا بسم اللہ و یکبر پڑھا اللہ اکبر بسم اللہ اللہ اکبر یوں پر رسول رحمت صلی اللہ علیہ وسلم فزبہہما بیدہ دشوئی جانوئی کرک پنے دشت مبارک سج زبہ ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ فرماون بہس پن کور نا دن ول کورو یہ پن پن اس جانور کرن پنے ات جب زبہ سانی کور آس پنے ات پن جانور زبہ کر گو جائز زبہ مستورات ہند ات تہ کپڑ پوت آس ذبح کرن گرس اندر اد یہ قربانی ہند جانور یمس اس مز یہ فن تو کمال یہ کسب آس یہ طریقہ کار معلوم آس یم گسن مستورات عبادت اندر شامل گسن عبادت یہ عبادت ات من قسم نظر چراو نظر دچن تو کھو تھو امی اعتبار جائز اکس مسلمانس یل تی یہ قربانی کر ات قربانی ہند سلسلس مز گس یوتا آس خوش تو کرم کہ یہ گس پن ات یہ عملاؤن تو اپناؤن یہ تو یوت نہیں کیا پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ فرماون میں کور کم تام سوال یہ کور نم سوال کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم کیا اوس کت پوٹ ذبح کرن ذبح اس مطلق کرشنم حضرت ابو ایوب انصاری فرماون قال کان رجل فی عہد النبی یزاہی بالشاۃ عنہ وان اہل بیته فیاکلون ویطعمون حتی تباہ الناس فصارت کما ترا کم تام شخص کر عرض ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ کیا اس لوک رسول کریم صلی اللہ علیہ وسلم ہندس دور مبارکس اندر ذبح کرن فرمو ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ کہ پرت کان گھر وول پنہ گھر طرف پنہ اہل عیال طرف اخ چھاوج یا اک چھاول قربان کر پنہ طرف پنہ اہل عیال طرف پرت کان گھر وول اس پنہ طرف پنہ اہل عیال طرف پرت وری قربانی کر یا چھاول کر نہ تو چھاوج کر ذبح فیا کلون و یتیمون ام پت اس پانس تہ کھیون بی اس لوکن تہ کھیوناون حتی تباہ الناس فصارت کما ترا
وان چھ آز وچن لک آز فخر کر آز لک اکس اخ سبقت نن کوشش کر آز اکس گھرس اگر اخ قربانی ہیکیا کرت یہ زان یہ ترین جائز مطلب توت تام یہ تام نت مز ریا آگر یہ ہاؤن خاطر کر کہ ہم رشتہ دار پر اخ بان یہ خود زلو بہ اس کر آج تر سانو گرکو کر تر اف کور منع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فخر کس بنیاد پہ بیا کھکن کس تو کھوتن کس بنیاد پہ بیا بیس پہ پن بچن ظاہر ظاہر کرنے کس بنیاد پہ کیا کرو تھی قربانی اف کور منع رسول رحمت صلی اللہ علیہ وسلم کہ سان دور نبی علیہ الصلوۃ والسلام دور مقدس اندر صحابہ کبار قربانی کرن پنہ طرف پنہ اہل عیال طرف اخاوج یا اخاول آج چھ وچن ای صاحب آج چھ وچن لوک اکس اخ پہ فخر محسوس کرن ات کور منع رسول کریم صلی اللہ علیہ وسلم ام پتہ وچن اس عمر عمر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکس حدیث مبارکس اندر تہ کرو قربانی تہ کرو لا تذبحوا الا مسنا تہ مہ کرو قربانی مگر کرزو یلی مسنا علماء کرام فرمان مسنا کیا گو مسنا گو یم زند بروٹم بڑ باقی دند نسبت یہ وزو تہ یہ امس عمر ہند صبح یہ مدت آت مز یہ قربانی ہچ عمر ووتمت یت مز یہ قربانی ہند عمر ووتمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لا تذبحوا الا مسنا تہ مہ کرو قربانی مگر کرزو مسنا مسنا گو یہ دانت آس دندل آس دند بڑ آم سرجی رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت برا رضی اللہ تعالیٰ عنہ فرماون درائے عیدگاہ کن درائے عیدگاہ کن نماز میون ماسو ام سات ماز بگر میون ماسو ام سات ماز بگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر صحابن یہ کیا کرن اس کو عرض یہ قربانی ہند ماز بگر رسول رحمت صلی اللہ علیہ وسلم اون یہ صاحب نزدیک فرمو حس تلک شات الرحم اے مسلمان اے میان صحاب سس ماز بگر یہ ٹھے مورمت کٹھا یا مورزن ساوجا امہ خاطر ٹھے بنو گھر ماز قربانی چھائی نہیں ہے قربانی چھائی نہیں ظاہی بہا قربانی چھائی نہیں ہے ان پر عرض یا رسول اللہ میں ناشن پائی فرماواس نماز بروٹ اس اجازت دیتمت قربانی نماز پڑھن پت کرن مسلمان قربانی تکیاز رسول کریم صلی اللہ علیہ وسلم اوس صحابہ کبار گڑے یہ حکم کرمت از کی دوہ کرو اس کام آج پڑھو اس گڑ نماز نماز پڑھن پت یمو ان پت کرو اس ام پت کرو قربانی ام صاحبن اس نے بوزمت یل نہ ام بوزوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو امس ژے چھت یہ ماز بنومت قربانی من چھ ژے کین حاصل ام کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہس پر تو ایسی نماز ام پت کرہ بہ قربانی مگر مے چھن کی سوائے مے چھ شرک اخ جانور اخ گرس اندر تھاول یا کٹ یہ شین رتن ہند ون یہ برابر واس کی فرموس رسول کریم صلی اللہ علیہ وسلم ظاہی بہا ولا تسلح لغیرک کرن یہ قربان مگر ٹے ورائے چھ یہ کانس اجازت نبی علیہ الصلوۃ والسلام دیت امس صاحب سو یوں اجازت اتھ پہ ون حدیث کڑ ونکن کس دورس اندر کہ علماء کرام یہ اجازت دون شرط حکم کر مگر تھی بوزو حدیث مبارک زور کر بہ یس بیان تہد تصحیح خاطر تہد تہس خیالس تقویت بخشن خاطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو امس ولا رخصتن فیہا لأحد بعد شرک جانور قربان تلو دھوک کس بنیاد پہ کرو ٹھیک قبول از نماز یہ قربان ون گھر کہین ٹھن کسی اجازت کرن یہ قربان ٹھے دی اللہ تعالیٰ اجر مگر ٹھے پہ کسی رخصت ثہ کیا کر ام پہ شرک جانور قربان ولن تجزی عن احد بعدک کسی بیس حدیث مبارک فرموک کسی اجازت ہوتس فرموک رخصت
Sahabe kibar ferman kaçın çünü raksat. En pat yi kya kere şirup canavar kurban. Biz hadis mübarzın fermo kaçın çünü icazat. Yi kya kere şirup canavar kurban vallahi. Sat fiha ruksatun ya ahdin badat. Biz mas fermo kaçın akis çünü yi icazat. Yi raksat ki su kya kere yi şirup canavar kurban. Nebi aleyhissalatu vesselamu yus fermo la tazbaho illa musinna. Yelte canavar kurbani hun kurban کریو یو وچیز یچا برابر واس امی اعتبار یت تمس داند وچو یم چ ہر خاص جانور اس با نیرن مگر یت تمس مقرر مدت ووتمت آسی یعنی کہ ساس قربانی ہند واس ووتمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اکی جانور اس چھ نیرن اکی ور پات یس کاٹ آس یا ساول آس اکی ور پات گو چھ نیرن دایے ور پات دین دای دای درو ترن ورین ترن تریمس ورس مس داخل گومت اونٹس پانچ ورن پتہ نیر تھی کرو انداز یہ اور پہ چیزن ہند خاص خیال تھون کہ قربانی کرو تو قربانی ہند معامل مز تو یہ چیز خیال بی فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم کہ قربانی ہند جانور ان مزو نب دار جانور یمس آب آٹھ آب کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم آٹھ آب دار جانور کان جانور سہ امس آٹھن مز کب پہ کرو تھی قربان اف کور منع رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ فرمو کون یم سن کانر نون آاخ فرمو یہ بیمار اہد مرض آو تریم فرمو یہ لونگ یعنی کہ سود آکن بیس آسان یہ لنجر کران بی فرمو کمزور یعنی کہ یہ زویل تیوتا کہ امس آسان اڑجی اڑجن پہ صرف مسل ماز چھ نون کلے بی فرمو بی وزو کنس ہیر کن وزو ٹھٹ مچھو بن کن وزو ٹھٹ مچھو پت کن وزو ٹھٹ مچھو بروٹ کن وزو ٹھٹ مچھو حدیث لفظ کرو انداز تھی کرو خیال کن طرف ما خش ووتمت جانور ات ون ہتا یہ جانور امس سیر دسم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کن وزوس وار دچھن وزو کوری وزو پتہ وزو برو وزو زیچنس مز وزو کھجرس مز وزو یعنی کہ ہر طرف کنن دزو پھر کن طرف مس کن طرف خش وسط اصل چیز اللہ تعالیٰ کس چیز ضرورت لائن ینا اللہ لہوما ولا دما ولا کی ینا لہو تخوا من کم پروردگار کہین تہ چیز نہ ماز ضرورت نہ خون ضرورت اگر پروردگار ضرورت سہ سون تخوا ضرورت کہ کت مال اللہ تعالیٰ سند وتہ مز قربان یسن کر گو اس چیز رب سند دربار دمو یہ گھر ٹوٹ آن ٹوٹ اس ابراہیم علیہ السلام پن فرزند ارجمند اس شیت وہر دتمت اس پروردگار یہ دون بچن نکاح کران وری گھن حتاز مولوی صوب ون بچ بنان تڑپن بچ سند خاطر پہ زری گھن مولوی صوب کھان چو خط سہ ترا یوت نسن اس گھس اللہ تعالیٰ صاحب اولاد بنا پہ دہی وہر بچ اللہ تعالیٰ دن ات گرس مز کتا خوشی ات گرس مز کتا خوشی امی گرک بن امی گرک کی کریل تام خوش زن آمی گرچ لب زن پور رونق آت زن عید آہ بچہ کس دہی وہر میل یہ بچہ کس وہ وہر میل وہن ورس نو کہین وہ وہر میلوس یہ ابراہیم علیہ السلام شیٹ وہر میل تھی کرو انداز تمہ سات کت منظر آیا ابراہیم علیہ السلام سس گرس مل ات گرس مز بچہ زاو سہ خوبصورت سہ فہمید سہ تدبر وول ہر معاملس مز بالغ نظریہ تون وول یہ ووت اتس تف کرنس قابل مالس اللہ تعالیٰ چھ فرمان کہ ثر پن بچہ میان وتہ اندر ذبح میرے دوستو گرس مز ہر کھانا چیز رت اندر مے کور ون عرض اگر تھی واشنگ مشین آپ ان دہن دکان پھرو یہ رنگ دار اصل وزن دار قابل ترین یہ چیز گھس رت آن یہ انہ بہ گھر مکان بنا دار ڈزائن ٹھہرن انجینئرس نش مکانس ٹھہرن نو ٹیکسچر نئے قسم کن طریقہ کار کہ مون مکان گھس ساروی کھت رت آن گاڑی دپان میون گاڑی گھس خوبصورت آن
میون بچہ پگہ مہاراج منہ گو ساروی کھت چمکو نسن ہر کن معاملس منچ زیادہ پوسہ خرچا یہ گو ساروی کھت بہتر آن لک گھ واہ واہ تو تعریف کریں مگر یہ اللہ تعالیٰ سند دربار کھانا چیز پیش کرو بطور نظران بطور حدیہ بطور قربانی یہ کتا خوبصورت گھس تصور تہ دن کہ تھی کیا سوچو ات متعلق یہ انسان قدر ات سلسلس اندر کہ امس یہ بن تہ بن اچھ تھین وٹ تو وت تو ان یہ گھس یہ چیز کر بلکہ امس پن پوس یور دن یہ گھس کوشش کر کہ پنس پوس گھس میں تیوت رود آ مون دل تہ گھس خوش گھن وچن وال یہ وچان تم تہ گھس خوش گھن میں اس چیز اونمت رب سند دربار پیش کر خاطر تہ پتن یہ ربس دی نظریہ تو نظران یہ اللہ تعالیٰ سے پیش کرے یہ نظر نیاز ربس پیش کر یہ کتا خوبصورت گھس آن مگر بد قسمتی اچھ عملوں اعتبار نماز تھگڑ کر قربانی تھگڑ کر حجس تھگڑ کر زکاتس تھگڑ کر راہ کت نماز تھگڑ کر ہر چیز عبادت کن معاملات من تھگڑ کر مگر اگر اس رسل وارت دنیوی چیز نیو دنیاوی چیز نہیں ہوئے کر اللہ تعالیٰ بیان لن ینال اللہ لہومہا ولا دماؤہا ولیکن ینالہ التقوی تو فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی عبدال آسن یہ خوبصورت آسن بلکہ کر پسند رسول رحمت صلی اللہ علیہ وسلم سو جانور سو گاو آسے سو داند آسے سو ساول آسے سو کٹ آسے سو اونٹ آسے اگر امس جسم پہ سفید تیک آسے اگر امس جسم پہ جسم کرون آسے پت آسے سم پہلو لڑ اچھن ان دائر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ من اگر سفید سیچا آس نسل یہ آس خوبصورت یہ کور پسند رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم تو فرمو صحاب کبار رضوان اللہ تعالی عنہ حضرت انس رضی اللہ تعالی عنہ میں اس پنڈے چشم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس قربانی پیش اس کرن سس واریا فرگے آسن واریا خوبصورت آسن بلکہ واریاں حدیثن مز ہنگدار اس آسن ہنگدار اس آسن ہنگ گھس پھٹمت آسن کن گھس ثٹت آسن لونگ گھس آسن کون گھس آسن کمزور گھس آسن اڑجن مز آس نس یم چیز گھن نا آسن امس نس آس ثٹت گھس نا آسن ہنگ گھس پھٹمت آسن بلکہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ گاو آس ام سن تھن گھن پھٹمت آسن یہ گھن تازہ باسن بیس ات دود مز یہ گھس باسن ددار گاو آسمتن یم گھن ہوٹمت تھن آس کرو انداز ام اعتبار نظران اس پیش کرو در دربار حضرت اللہ سہ کر ان شاء اللہ تعالیٰ قبول چونکہ وقت ووت اند اللہ تعالیٰ منگو یہ ون بوزن خود عمل کر توفیق پروردگار آئے سار عمل کر توفیق اس بچاؤ ہر صورت اندر پہ شر نشن ربا آئے رت پہ قربانی نخوال توفیق ربا یمن ون خیال چی قربانی کرن تم کر ام موقع عطا ربا تم کر ام موقع عطا تھی وسائل کر پود تم چان قربانی پتہ کر چان دربار پیش ربا اس بناؤ فرما بردار ربا اس بناؤ اطاعت گزار اللہ اس بناؤ اطاعت گزار اس بچاؤ ہر شر نشن دنیاوی غیلات نش بچاؤ حادثات نش بچاؤ مشکلات نش بچاؤ آفات نش بچاؤ ظلم زیادتی نش بچاؤ جبر اکراہ نش بچاؤ وقت کی ظلم نش بچاؤ ظالم نش بچاؤ پروردگار ظالم نش بچاؤ آسمانی آفات نش بچاؤ یا جماعت کر حفاظت سانن گرن کر حفاظت سانن محلن بستی کر حفاظت سانن شہر گامن کر حفاظت یا اللہ یہ سرسی شہرس کر حفاظت یا سرسی گامس کر حفاظت یا سرسی بستی کر حفاظت ہم اند گاموں پہ یور نماز ربا تہن گرن کر حفاظت تہن محلن جاتن کر حفاظت تہس مال و ماس مال و جانس کر حفاظت تہس صحت و عافیت کر حفاظت برکت درواز تروق یل رحمت درواز تروق یل اللہ خوشحال زندگی بنا سارے یت حاضر جماعت پہ کر رحم اللہ سان عیال پہ کر رحم اس حاضر پہ کر رحم اللہ سون دنیا بنائے آباد سون آخرت بنائے آباد سان کاروبار کر برکت سان تجارت کر برکت سان باغات دی برکت سان زراعت دی برکت سان تجارت دی برکت اللہ سان تجارت دی برکت سانس کمانس کر برکت اللہ حل حل روزی سوز حل حل روزی کر برکت حرام روزی نش بچے حرام روزی نش بچے حرام رزق نش بچے ہر شر نش بچاؤ آسمانی آفات نش بچاؤ زمینی شرم نش بچاؤ غیلات نش
بچاؤ حادثاتو نش بچاؤ آفاتو نش بچاؤ پلٹ مرضو نش بچاؤ پڑلو بیماریو نش بچاؤ لا علاج بیماریو نش بچاؤ یم بیمار تمن کر شفا پروردگار یم حاضرن مز بیمار تمن شفا یم بیت مسجد اند بیت بیمار تمن شفا یم سرسی باغ بستی اندر بیمار تمن شفا یم گامس اندن گام تمن گامن مز بیمار تمن شفا ہسپتال کن بیمار شفا مویوس گن تن بیمار شفا لا علاج بیمار شفا انسانن گرن مز میمز گرس مز بات تمن شفا انسانن گرن مز بیمار تمن شفا امواتن کر مغفرت سارنی ارہن کر مغفرت یم یم گزرے تمن کر مغفرت یہ انتظام یہ مش عبد الرشید صاحب اس اور یم گزرے پت مس اس رت سندر بات تمن کر مغفرت جنت سندر کر جگ جائے پت صاحب وجود صاحب بات تمن کر من جنت جائے یا اللہ جنت کی اعلی درجہ کر جگ نصیب یہ تو اس اسن اللہ کہ میں اس کمی محسوس پروردگار سنیا سی یس نے سدی چسن اس میں دل سندر یہ رائے سو پر کون اس پڑ اس ربا جنت اس کر جگ جائے یہ ماس دی کر خدمت ربا سے خدمت کر جس کو اہل عیال اس کر جس برکت اللہ تمن دی چسن رت نی مال بدل نزید احمد ڈار صاحب سے میں مسجد پٹن بس کے ربا اس کر جنت نصیب یمو یمو ایک ماس دی خدمت کر ربا تمن دی چسن خدمت اس رت اجر اللہ یمو یم مسجد بنان اس مس کاٹ تاون کو ایک پوسٹ پٹ لچھن تام ربا تمن صاحب دی رت نی مال بدل جنت کر جس نصیب اللہ جنت کر جس نصیب اللہ جنت کر جس نصیب کاروبار کر جس برکت تجارت کر جس برکت معلومات اس کر جس برکت صحت عافیت اس کر جس برکت یا جماعت اس کر جس برکت اے ربا یہ منگن تو کر جس قبول یہ منگن تو کر جس قبول بے اس میں کیا تو صاحب کو میں سوال دعا عبد الرحمان نجار صاحب عبد الرشید ور پورا پٹن اللہ یم چھ بیمار ابا تمن کر شفا شفا کامل کر کاتا شفا اج کر کاتا بے شود ایک بچن تے جس یا سی صاف رب تو مشکلات مرا بچن را اس مشکلات اس مصیبت چھ سکر اس دور اس مشکل چھ سکر اس دور جان دربار کو نظران پیش ربا کر اس قبول اس حاجت چھ سکر اس راہ اللہ یم مشکل جس تم چل راہ اسن یم اس مشکلات تم چل راہ اللہ خوشحالی کر عطا اللہ خوشحالی کر عطا بدحالی نش بچاؤ بے صاحب بے حق رب ربا تم سم حاجات تم کر اس راہ اللہ یم تم حاجات تم کر اس راہ سن حاجات کر راہ سن امواتن کر مغفرت حاضرن کر مغفرت غائبن کر مغفرت اللہ تعالی دین وان بوزن کو زیادہ عمل کرن توفیق آمین یا رب العالمین بارک اللہ